مردم چطو مزن ترت کن تو چطو کسان تریت درود و درهبات گلی راج مزن بیا کو کسان ترگ یک دو گپ جن کے جہدا کنے لاتے مردم ہستے کہ عمر مزنی پا عمر مزنیا کس مزن نہ تریت تو مزن گوشک نبی ابھی وڑا یا لاتے مردمہ بازے مردمہ زار و مال ہستیں وہ بلاہی بلڈنگش میں کتگنت پا زار و مال و بلڈنگ میں کنگا ہوں مردم مزن نہ تری تو مزن نبیت یا لاتے مردمہ جاہو منصب او اقتدار دستا کب تک دستا اتکگ او پری گپا ہوں پا اقتدار عہدہ پوسٹ مقام و منصب رسگا ہوں مردم مزن نبیت نامدار نبیت او شرفدار نبی مردم مزن ہماوادی بھی کہ یہ پیکر مزن بھی بیت مردم ہماوادی مزن بھی کہ آیا اوپار بھی بیت آیا بندداری بھی بیت آیا دورچاری بھی بیت نی میں تہا بازے مردم ہنچے گندگ بیت کے ہستاں بازے مردمیں ہستیں کہ وطارہ مزن سرپد باں بلے مزنی چو دستا نیت مزن انسان چو مزن نبی کے دیگرہ ایر بجن تو او دیگرہ بادو ایلنگی بدن تو آئیے کردار کشیا بکنت ہمیں امیدہ بیداریت کہ ماں ساک مزن ترن تو مزن باں ایدہ با وجنام باں چو نئے رسم و دود بلوچانی قومی مردانی کارپدو کردار اجدہا کوہاں گور بورینند لوگی دب چٹنت کیپ کو کٹار اے دابا انسان ہجبر مزن ترت نکا بلکہ کسان تریت ای پیگر لوک بیت ای دلا کسی دلا اسی گپ و حبر ننندد بلکہ ای گوشا اشکنتے مردم آ گوشا چے دھرکائیں تو مردم پاک رب شرری و اوپار و دورچاری و کردار ہمت بداں آٹیک بداں اور لاتے مردم کے دیگراں ایر جنت او دیگرانی کم شرف کنگے رندیں گوڑا ہما شرفدار مردم چو شاہ سسا سید ہاشمی آنچے پسوی داتا کشی کے گرے کے تئی گپ سگے پسو من ادا تگ گرے کے تئی گپ سگے پسو من ندا تگ من کارواں سالار تو گپسوک بے گپسار ماں کارواں سالار تو گپسوک بے گپسار پاک رب مارا و شمارا شرنے کردار اوپارے ہمت واٹی کے بتا صوبین باتیں